پيارا دوستو سوشل ميڊيا تي اڄ هي وڊيو نظر آيو الله ڄاڻي ٿو ايڏو زندگي ۾ حوصلو مليو خوشي ملي ته دنيا ۾ اهڙا ٻار به آهن جيڪي پنڻ کي ناپسند ڪن ٿا بري فعلن کي ناپسند ڪن ٿا ۽ پنهنجي زندگي ۾ ايترو حوصلو رکن ٿا دل چيو ته هن ڇوڪري کي ۽ هن جي پيء ماء کي هن جي دوستن کي هن جي ڳوٺ وارن کي سلام ڪجي سوشل ميڊيا جا دوستو اچو گڏجي ڪري هن ننڍڙي جي حوصلي کي سلام ڪيون اسان وٽ ته گلي گلي ۾ تجربيڪار چندي وارا پڄن ٿا فصل لهي ٿو ته سارين جي ڪڍ ٿريشر هلندو بيٺا هوندا ٻاجڪا کنيون بيٺا هوندا روز بيٺا هوندا ڪو ٻار انهن وٽ پڙهڻ ويندو ته ان کي پيٽي هٿ ۾ ڏيندا، روز پيو گاڏيء جي اڳيان پنندو، گاڏيء جي اڳيان پنندو يا ٿالهه ماني جو ڏيندس وڃي کڻي پني يا الله جا ٻارڙا يا اسان وٽ مختلف ذاتين جا ماڻهو مختلف ويس مٽائي ڪري پنن ٿا پيا. انهن کي گذارش آ ته هن ڇوڪري جي حوصلي مان سکو. هن ڇوڪري جي دوستن مان سکو، هن ڇوڪري جي استادن مان سکو ته هن جي استادن هن کي ڪيترو حوصلو ڏنو آهي جو هي پنڻ ناپسند ڪري ٿو محنت ڪري ٿو پيو. تجربيڪار چندي وارا هينئر توهان ڏسندؤ ته ڪٽڪ جا ڪٽڪ ايندا، ٿريشر هلن پيا، ٻاجڪا جهلي ڪري گهر گهر ايندا، چوندا پئسا ڏيو، ساريون ڏيو، چانور ڏيو، ڪڻڪ ڏيو، اٽو ڏيو. فلاڻي جي نالي تي ڏيو، فلاڻي جي نالي تي ڏيو. انهن کي گذارش آ ته هن ننڍڙي وانگر محنت ڪرڻ سکو. زندگيء ۾ ٻارن کي پنڻ نه سيکاريو. جيڪو ننڍي لاء پنندو، سڄي زندگي ڪراڙپ تائين پنندو رهندو. تنهن جي ڪري اسان کي اسلام، اخلاق ۽ سنڌيت ۽ جيڪو آهي حوصلو ۽ خودداري سيکاري ٿي ته محنت ڪيو، رپئي جي ڪيو، ڪروڙن جي ڪيو، پاڻ ڪيو، پنڻ کان بچو. تنهن جي ڪري تجربيڪار چندي وارن کان بچو. اهي توهان جون.